I S P R ءِ گوشگ اِنت کہ نوشکی ءُ پنجگور ءَ سیکیورٹی فورسز ءِ آپریشن ءِ نیام ءَ 13 سلاہ بندیں مردم جنگ بوتگ۔ اے نیام ءَ سیکیورٹی فورسز ءِ افسر ءَ ہوار چار ورنا ہم جنگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ دوشی نوشکی ءُ پنجگور ءَ سیکیورٹی فورسز ءِ کیمپانی سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ تیوگیں شپ ءَ تراک ءُ تیرگواری بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ نوشکی ءُ پنجگور ءَ چہ مزنیں تباہی ءَ رکینتگ۔ نوشکی ءَ پنچ فوجی کارندہ جنگ ءُ 12 ٹپی بوتگ ءُ پنجگور ءَ ہفت بیران ءُ 11 کارندہ ٹپی بوتگ اَنت۔ پنجگور ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی برجاہ اِنت ءُ پنجگور ءَ پنچ سلاہ بندیں مردم جستگ اَنت۔ آہانی ہلاف ءَ کاروائی برجاہ اِنت ءُ گوستگیں بازیں سالاں بلوچستان ناشرکاری ءِ آماچ اِنت۔ جتائیں گل ویلانی ذمہ واری ءَ قبول کنگ ءَ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءَ پنجگور ءُ نوشکی ءَ ناشرکارانی ارش بے سوب کتگ ءُ راج قربانی دئیوکیں سیکیورٹی فورسز ءَ گوں ہمکوپگ اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ نوشکی ءُ پنجگور ءَ فورسز ءِ ارش بے سوب کتگ ءُ نُہ سلاہ بندیں مردم جنگ بوتگ ءُ پنجگور ءَ چار ءُ نوشکی ءَ نُہ ارش ناشرکار جنگ بوتگ ءُ ارش ءِ بے سوب کنگ ءَ سیکیورٹی فورسز ءَ سلام پیش کناں۔ پاکستان ءِ صدر ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ معاشی دیمروئی ءِ واستہ ٹیکس ءِ نظام گہتر کنگ المی اِنت۔ ٹیکس دئیوکاں گیش آسراتی دئیگ بہ بیت۔ پاکستان ءَ باز کم مردم ٹیکس دیاں ءُ دیمروئی کتگیں ملکاں ہمک مردم ٹیکس داں۔ ٹیکس دزی ءَ ملک ءِ معیشت اثرمند بیت۔ I am F ءَ پاکستان ءِ واستہ 1 ارب ڈالرز ءِ دئیگ ءِ منظوری داتگ۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ گوشتگ کہ اسٹیٹ بینک ترمیمی بل منظوری جوانیں کارے بوتگ۔ I am F executive board ءِ بوتگیں دیوان ءَ منظوری جوانیں کارے بوتگ۔ I am F executive board ءِ بوتگیں دیوان ءَ گوشگ بوتگ کہ پاکستان ءَ گوں آرٹیکل 4 ءِ ردا گپ ءُ تران آسر بوتگ ءُ پاکستان ءَ 6 ارب ڈالر وام چہ 3 ارب ڈالرز ءِ وام دئیگ بوتگ۔ سپریم کورٹ ءَ کنٹونمنٹس ءِ دمگ ءَ نجی اسکولاں در کنگ ءِ بابت ءَ کیس گوشدارگ۔ آمید گس ءَ کنٹونمنٹس ءَ چہ اسکولانی بے دخلی ءِ واستہ پبلک کتگیں تیوگیں نوٹسز ءِ لوٹ کتگ اَنت۔ جسٹس اعجاز الحسن ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ سپریم کورٹ ءِ نیام ءَ آمید گس ءَ کنٹونمنٹ بورڈ ءِ رپورٹ ءِ سرا بے دلجمی درشان کنان ءَ رپورٹ رد کتگ ءُ نوکیں رپورٹ لوٹتگ۔ سپریم کورٹ ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ چیئرمین ءِ سیٹ ءِ سرا الیکشن کمیشن ءِ نیمگ ءَ ری پول ءِ فرمان ءِ ہلاپ کیس ءِ گوشدارگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ما لوٹیں گچین کاری پلگار بہ باں۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا ءِ مثبت کیسانی شرح 9.7 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 42 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 5830 نوکیں کیس رپورٹ بوتگ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29372 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1442263 بوتگ۔